ابا وی آزمائشاں برداشت کریندے، کوئی شک نہیں۔ کمیندا ابا ہے، گرمی اچ ابا رلدے، اپݨے پھٹے پراݨے کپڑے کوں سی کے اپݨی اولاد دے چنڳے کپڑے گھدی ودا ہوندے، اپݨی جتی پھٹی ہوئی تے گزارا کر کے اپݨے ٻال دے سکول دے چنڳے بوٹ گھدی ودا ہوندے۔ ابے جی دیاں وی آزمائشاں ہن، ابے جی نال وی بڑی محبت کرݨی چاہیدی ہے، لیکن ماں اپݨے اولاد نال ابے دی بنسبت زیادہ آزمائشاں برداشت کریندی ہے۔ پہلا درجہ ہے، پہلی آزمائش ہے۔ پہلی آزمائش کیڑھی ہے؟ اماں اپݨے پیٹ اچ 8، 9 مہینے اپݨے ٻچے کوں چیندی ہے۔ اے بہت بڑی آزمائش ہے۔ اپݨے پیٹ اچ اپݨے ٻچے کوں چاوݨا تے اپݨی ٻال دی آزمائش برداشت کرݨا۔ جیڑھے ویلے ٻال چوکھا تھی ونڄے، ماں دے پیٹ اچ ٹردا ودا ہوندے، پھردا ودا ہوندے، ہلدا ودا ہوندے، چلدا ودا ہوندے، تے ماں جیڑھی ہے بے چین راہندی ہے، کھاوݨ پیوݨ وی چنڳا نہیں راہندا، نیندر تے سکون وی چنڳا نہیں راہندا، ماں اپݨے کم کار وی چنڳے نہیں کر سڳدی، اماں دا سفر حضر وی چنڳا نہیں تھیندا۔ جیڑھی ماں حمل آلی ہووے، جیڑھی ماں دے پیٹ اچ ٻال ہووے، او ماں بڑی آزمائش دے درجے کے گزردی پئی ہوندی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے ماں دا پہلا درجہ 8، 9 مہینے دی آزمائش برداشت کرݨ دے بدلے دے اندر ذکر فرمائے۔ ݙوجھا درجہ تے ݙوجھی آزمائش، جیڑھے ویلے ٻچہ ماں دے پیٹ دے ٻاہر نکلدے۔ ݙیکھݨا میݙو ہے۔ او چھوٹے ٻچے ایݙے ݙیکھو ذرا، وݙے بزرگ وی ایݙے ݙیکھو۔ میں تہاکوں حسن سلوک دا مرکز ٻیٹھا ݙسینداں بھئی چنڳائی کرݨی ہے تاں کیندے نال کرݨی۔ اساں جیندے نال چنڳائی کریندے ودے ہیں نا، کرݨی انہاں نال وی چاہیدی ہے، لیکن انہاں بعد اچ۔ ٹھیک ہے، تساں بیوہ کوں گھیو کھنڈ گھن ݙیو، یتیم کوں کپڑے گھن ݙیو، کوئی شک نہیں۔ ہمسائے کولوں ہی روٹی پاݨی بھاڄی پچھا کرو، کوئی شک نہیں۔ جیڑھے مستحق ہن انہاں نال نیکی بھلائی کرو، کوئی شک نہیں، لیکن پہلا حق کیندا ہے، میں اے ٻیٹھا ݙسینداں، جیندے اساں کدی توجہ نہیں کیتی۔ جیڑھی کاہر وات ہے، او آہدے اوندا حق ہے، او آہدے اوندا حق ہے، او